وعليكم السلام ورحمة راك الله. داير خويا غاية؟ Ça va لاباس؟ الحمد لله. لقيت لي راجل؟ ما لقيت لك. بصح؟ والله. والله والله. والله. والله وين نوريها لك؟ هاو في دارو. وين؟ بصح بغيت نشوف. في فرنسا. اي وريه لي. من وين انتيا؟ معسكر. آه معسكر. شحال t'as quel âge؟ 43. الله يبارك. يبارك فيك. صغير عليك 3 ans هو. معليش ما فيها والو، الرسول عليه الصلاة والسلام دا وحده كبيرة عليه. Oui على بالي على هذا بالي. ماشي problème، l'âge غير c'est un chiffre là. Eh oui bien sûr c'est un chiffre. Mais C'est un هو chiffre. حبها منا من اوروبا. وانا فاتي ساكنة في الالمان، ساكنة في معسكر. دوك قلتي لي معسكر. قلت لك اصلي في معسكر. اه الصحة ومقيمة في المانيا. قلبي راهي تكتك، وريني الراجل لا بغيت. من حقي، لا من حقي. عندك الحق. Bien sûr من حقك. اي صاي انا عندي كلشي لا كثير. ويشوف او يشوف فيك في ال live. ايوا قول له يهضر معايا. يحشم يحشم. وبعث لي قال لي نهضر معاها في ال privé. ولا لا يا سيدي. ولا رجال يحشموا. انا ولي امره. انت ولي أمر. آه. صحيت ارسلان. لا مزيان ان شاء الله ربي يكمل لكم. دوك نعطي يبعث لك في الخاص واسمه ربي. عبد اللطيف. انا حسبتك انت فرحت صافي، قلت لي واحد اخر ما بغيتش. حسبتيني انا. خسارة. علاه؟ لا خسارة، معليش معليش، فرصة اخرى بالك. يشبه لي بصح يشبه لي. بصح هاكا يشبه لك فوتوكوبي تاعك، هاكا لحية كلشي هكا. هكذا هكذا عشق هكذا. كيفك فوتوكوبي. دوك حبيتي نقول لك انا. لا لا بغيت. لا بغيت، لا بغيتش معليش. آه. آه. لا ما بغيتش معليش. معليش. نزيدك الثالثة، انا عندي زوج. وزيدني الخامسة ومن بعد هي تاكل الخبز انا ناكل الخبز ولا problème. خبز انايا. ربي حل الربعه ما فيها والو، طلع عليا ونفرح انا وياك. ونزيد وحده موراك معليش. معليش. لا بصح انا عندي تحبس نقتلك. يا يما. هاي. يا بطل يا بطل. راك هابط يا سي، انا فاهم باش نشوف فيك بزاف. هيا ربي يحفظك. جوليو ما نقراش commentaire تاع جوليو. هذا سي. ايوا العزيزة وحدها. يا رب هيا. خقتتني بالضحك. بارطاجونا.